حڪومت الله اڪبر جي. هميشه مستقل حڪومت ڪنهن جي آهي؟ ڪاٿي آهي صدر ذوالفقار ويڊيو علي شروع صاحب؟ ڪرڻ کان پهرين جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل ابو چانڊيو آفيشل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن کي دٻايو جيئن اسان جي هر ايندڙ نئين ويڊيو جي نوٽيفڪيشن توهان تائين پهچي سگهي. ڪٿي آ خان لياقت علي صاحب؟ ڪٿي آ محمد علي جناح صاحب؟ ڪٿي آ صدر ضياء؟ ڪٿي آ اسان جي محترمه بينظير صاحب؟ ڪٿي آ صدر غلام اسحاق؟ ڪٿي آ صدر غلام فاروق، فاروق لغاري؟ ڪٿي آ صدر پرويز جيڪو ڪلهه مڪون پيو ڏيکاري ته مان مولوين کي نه ڇڏيندس. اڄ ڪراچي ۾ پنهنجي بنگلي ۾ ڀولي وانگر پڃري ۾ بند لکو پيو آ. ٻاهر به نه پيو نڪري پر عالم شير وانگر گجندا پيا وتن. اي ادا آ مستقل حڪومت الله اڪبر جي. هتي ڪو ٿوري عرصي لاء افسر ٿيو ته ڇا ٿيو؟ ڪهڙي ضرورت آهي؟ اسان کي ته ٽڪي جي پريشاني ڪانهي ڪا، توهان ڇو پريشان ٿيا آهيو؟ بابا اسان آهيون رب جا ملازم. ڇا سرڪار جو جيڪو ملازم ماستر هوندو، سپاهي هوندو، سرڪار جي مرضي آ، ڳڙهي ٿاڻي تي موڪليس، ڪچي جي ٿاڻي تي موڪليس، پڪي ۾ موڪليس، ماستر ڪڇندو ڪونه، ملازم ڪڇندو ڪونه، اسان عالم به رب جا ملازم آهون، رب جا نوڪر آهون، پوء رب جي مرضي آ، تبليغ جو ڪم وٺي ان جي مرضي آ، تڏي تي ويهاري تدريس جو ڪم وٺي ان جي مرضي آ، جيل ۾ موڪلي اتي به انشاء الله قيدين کي قرآن پڙهائينداسين ان جي مرضي آ، دين خاطر گولي لڳي جان پنهنجي حوالي ڪري ان ۾ به اسان رب جي رضا تي راضي آهيون. اسان پنهنجي مرضي رب جي حوالي ڪري ڇڏي. اسان جي مرضي ناهي، اسان رب جا ملازم آهيون. اسان هر حال ۾ رب جي رضا تي راضي آهيون. پوء ڇا ڪندا؟ وڌ ۾ وڌ ماريندا نه. مرڻ جي لاء ته اسين دعائون پيا ٿا ڪريون ته اسان کي موت بستري جو نه ڏي، شهادت جو موت ڏي. اهي ته دعائون پيا ٿا ڪريون. ڊاڪٽر صاحب آخري جيڪا تقرير ڪئي، فرمائين توهان کي شراب ايڏو محبوب ناهي جيترو اسان کي الله جي رستي ۾ موت محبوب آهي. توهان کي عيد جي ڏينهن ايتري خوشي نه ٿيندي جيتري اسان کي شهادت جي وقت ۾ خوشي ٿيندي آهي. مرڻو ته هونئن ئي آهي، بستري تي مرون ڌپ ڪري، اهو موت آهي. ايڪسيڊنٽ ٿي ڪري مرون جو سڃاڻپ به نه ٿئي، مهينو لاش پيا هجن اتي ايڌي روم ۾، ٽيسٽون پيون ٿين ته هي رت ڪنهن جو آهي، اهو موت ڀلو آهي. دعا ڪيو الله اسان کي موت شهيد ڪري. اڄ وعدو ڪيو ته علماء جو ساٿ ڏينداسين. الله جي مدد حق وارن سان گڏ. حق وارا غالب آهن ڀلي ٿورا ڇو نه. 70 واري اليڪشن ۾ اسان جا ٽي مولوي ها. گهڻا مولوي ها سائين؟ ٽي مولوي، هوڏانهن 300. مرزا ناصر جڏهن اسيمبلي ۾ آيو، قادياني وڏو پٽڪو هجيس.